شرپدار اشکنوکاں، مروچی ما وتی اسٹوڈیو تہا یک شعری دیوانے اڈ داتا کہ اے شعری دیوان تہا مئے ہندی نامداریں شاعر بہر زورگا انت۔ چہ درساں پیش من شمارا اے اسٹوڈیو تہا شاعراں گوں پجاروکی کنائیناں۔ شمے کستر عاقل بابا ابید مئے اسٹوڈیو تہا ساڑی ئیں شاعر انت، واجہ یاسین سوز، واجہ حیات شوکت، واجہ باقر علی شاکر، واجہ نذیر احمد صوفی، واجہ عثمان غریب، واجہ یار محمد نوکلاتی، واجہ محمد ابراہیم عابد و مئے کماشیں شاعر واجہ مرسا قومی۔ انچو کہ دود انت کہ دیوان ءِ بندات ءَ ما وتی چیزے پربند کہ ما ٹاہینتگ آں، شمارا اشکنائیناں نی۔ منی اے پربند ءِ اولی بند انت۔ بیا کہ امروز ءِ غماں سک منا بدحال کتا۔ بیا کہ امروز ءِ غماں سک منا بدحال کتا۔ وشی ہچبر من ندیستگ، غماں جنجال کتا۔ پہ گدارے تو بیاتکین ئے منی چارگا دوست۔ پہ گدارے تو بیاتکین ئے منی چارگا دوست۔ من کہ تئی نام ءَ وتی زند ءِ ہمک سال کتا۔ پہ گدارے تو بیاتکین ئے منی چارگا دوست۔ من کہ تئی نام ءَ وتی زند ءِ ہمک سال کتا۔ قاصدا سر کت کلا پمن کہ تو پیداک ئے۔ قاصدا سر کت کلا پمن کہ تو پیداک ئے۔ منا سوگند تئی سر ءَ من چہ گلا بال کتا۔ قاصدا سر کت کلا پمن کہ تو پیداک ئے۔ منا سوگند تئی سر ءَ من چہ گلا بال کتا۔ تو نزانے کہ منی زند ءِ تو ئے گڈی مراد۔ تو نزانے کہ منی زند ءِ تو ئے گڈی مراد، بلے انگت اے منی دل تو لگت مال کتا۔ تو نزانے کہ منی زند ءِ تو ئے گڈی مراد، بلے انگت اے منی دل تو لگت مال کتا۔ واجہ شعر ءِ گڈی بند عرض انت۔ عاقلا قہریں شپاں یاتاں تئی تہنائی ءَ۔ عاقلا قہریں شپاں یاتاں تئی تہنائی ءَ۔ تو نزانے کہ حساب چنت براں استال کتا۔ عاقلا قہریں شپاں یاتاں تئی تہنائی ءَ۔ تو نزانے کہ حساب چنت براں استال کتا۔ بیا کہ امروز ءِ غماں سک منا بدحال کتا۔ وشی ہچبر من ندیستگ، غماں جنجال کتا۔ نوں ما واجہ دزبندی کناں گوں واجہ یاسین سوز ءَ کہ واجہ وتی پربنداں دیوان دیما پیش بکن۔ واجہ یاسین سوز۔ چہ غزل ءَ ساری واجہ یا چاربندی ءِ عرض انت۔ جی واجہ۔ کینگ ءُ کست ءُ حسد ءِ جند مہ بوتیں دریگتیں۔ کینگ ءُ کست ءُ حسد ءِ جند مہ بوتیں دریگتیں۔ اے وڑا رزوا جہان ءَ زند مہ بوتیں دریگتیں۔ باز جوان، باز جوان، واہ۔ برات بوتیں آدم ءِ زریات درستاں شرتر ات۔ برات بوتیں آدم ءِ زریات درستاں شرتر ات۔ مئے دپا اے روم ءُ شام ءُ ہند مہ بوتیں دریگتیں۔ باز جوان، واہ، واہ۔ نوں واجہ غزل عرض انت۔ ارشاد واجہ۔ کپتگوں دوشی چارمی پاسا۔ کپتگوں دوشی چارمی پاسا۔ کپتگوں دوشی چارمی پاسا۔ اے گم ءُ فکر ءُ جہلیں وسواسا۔ واہ، واہ، واہ۔ رون بنت تاں کد چنک زردانی۔ رون بنت تاں کد؟ چنک زردانی۔ گوں تئی ناہنجاری ءِ داسا۔ واہ، واہ، واہ۔ روک مکن آسا نابزانت پمن۔ روک مکن آسا نابزانت، روک مکن آسا نابزانت پمن۔ سیاہ سچے زانی وت ہمے آسا۔ واہ واہ، باز جوان۔ پدا ہمے بندہ پدا بوش۔ روک مکن آسا نابزانت پمن۔ سیاہ سچے زانی وت ہمے آسا۔ باز جوان، واہ۔ گل مبو تو پہ شادہیں زندا۔ گل مبو تو پہ شادہیں گل مبو تو پہ شادہیں زندا۔ ژند بیت زانی روچ چو لاسا۔ واہ، واہ، واہ۔ نیکیاں کستانی مجن ہرجاں۔ نیکیاں کستانی مجن ہرجاں۔ کستانی مجن ہرجاں۔ کستشاں سوچیت مثل کرپاسا۔ واہ، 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 واہ۔ بے سما کرتگ سوز چہ زندا۔ بے سما کرتگ بے سما کرتگ سوز چہ زندا۔ عہدی یادانی تیزیں الماسا۔ واہ، واہ، واہ۔ کپتگوں دوشی چارمی پاسا۔ اے گم ءُ فکر ءُ جہلیں وسواسا۔ واہ، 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 واہ۔ واہ۔ روک مکن آسا نابزانت پمن، سیاہ سچے زانی وت ہمے آسا۔ باز جوان۔ ایش ات واجہ یاسین سوز کہ وتی گفتارے مارا و مئے اشکنوکاں اشکنائینتاں۔ نوں ما واجہ شوکت حیات ءَ گوں دزبندی کناں کہ واجہ وتی پربنداں دیوان دیما پیش بکن۔ واجہ شوکت حیات۔ واجہ غزلے عرض۔ ارشاد واجہ۔ گل ءِ بانوری ءِ حالش رسینتا۔ گل ءِ بانوری ءِ حالش رسینتا۔ گل ءِ بانوری ءِ حالش رسینتا۔ منی زردش چہ وابا پدرہینتا۔ واہ، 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 واہ۔ کئی اوستا ادا من زندگوں کہ۔ کئی اوستا ادا من زندگوں کہ۔ کئی اوستا ادا من زندگوں کہ۔ منی مہر ءِ کلاتش نوں ڈرینتا۔ واہ، واہ، واہ۔ منی زرد ءِ مراد و واہگ ءِ پل۔ منی زرد ءِ مراد و واہگ ءِ پل۔ منی زرد ءِ مراد و واہگ ءِ پل۔ لوار ءِ گرمیں گواتا گیمرینتگ۔ واہ، واہ، واہ۔ منی زرد ءِ مراد و واہگ ءِ پل۔ لوار ءِ گرمیں گواتا گیمرینتگ۔ واہ، واہ۔ نئینت رازی پرے بانوریا گل۔ نئینت رازی پرے بانوریا گل۔ نئینت رازی پرے بانوریا گل۔ پہ زور جوریں بداں گل سمبھینتگ۔ بلے انگا نباں بے حال چہ دوستا۔ بلے انگا نباں بے حال چہ دوستا۔ انگت نباں بے حال چہ دوستا۔ جہان ءِ تژنم بلی دل سرینتگ۔ واہ، واہ، واہ۔ ببند شوکت تو چار گال پہ گلا کہ۔ ببند شوکت تو چار گال پہ گلا کہ۔ ببند شوکت تو چار گال پہ گلا کہ۔ گل ءِ زہیراں تئی دل تلوسینتگ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ منی زرد ءِ مراد و واہگ ءِ پل، لوار ءِ گرمیں گواتا گیمرینتگ۔ اے گفتار واجہ شوکت حیات ءَ پیش کتنت۔ نوں ما دیوان ءِ دیمتری شاعر گوں واجہ باقر علی شاکر ءَ دزبندی کناں کہ واجہ وتی پربنداں مارا بشکنائینیت۔ واجہ باقر علی شاکر۔ دستونکے واجہ لکھتا، عرض انت۔ ارشاد واجہ۔ وش نیاتکاں گوں نیاد، وش نیاتکاں گوں نیاد، گپ و رپ ءِ حیراتاں۔ وش نیاتکاں گوں نیاد، گپ و رپ ءِ حیراتاں۔ وش نیاتکاں گوں نیاد، گپ و رپ ءِ حیراتاں۔ شکلیں دانک و تئی درجیں دپ ءِ حیراتاں۔ واہ، واہ، واہ۔ وش نیاتکاں گوں نیاد، گپ و رپ ءِ حیراتاں۔ شکلیں دانک و تئی درجیں دپ ءِ حیراتاں۔ باز جوان۔ منا یک ساہتے بلے اگاں راستی وتی کلا۔ منا یک ساہتے بلے۔ منا یک ساہتے بلے اگاں راستی وتی کلا۔ ماہکان گونگیں پل ریچیں شپ ءِ حیراتاں۔ واہ، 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 واہ۔ انچو نزیکی ءِ وش بختی کئی بختا بیتیں۔ انچو نزیکی ءِ۔ انچو نزیکی ءِ وش بختی کئی بختا بیتیں۔ کاشیں ملگور و تئی گیوار گوپ ءِ حیراتاں۔ واہ، واہ، واہ۔ انچو نزیکی ءِ وش بختی کئی بختا بیتیں۔ کاشیں ملگور و تئی گیوار گوپ ءِ حیراتاں۔ واہ، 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 واہ۔ دل ءِ ارماناں بڈبینی ترا بچکنداں بکن۔ دل ءِ ارماناں۔ دل ءِ ارماناں بڈبینی ترا بچکنداں بکن۔ چشیں مہرے من زرا سیت و نپ ءِ حیراتاں۔ واہ، واہ۔ ہمے بندہ واجہ پدا بوت۔ دل ءِ ارماناں بڈبینی ترا بچکنداں بکن۔ چشیں مہرے من زرا سیت و نپ ءِ حیراتاں۔ واہ، واہ۔ گڈی واجہ بندیں۔ پہ منی ہیسی سرا ہچ پہر مبند باقر من۔ پہ منی؟ پہ منی ہیسی سرا ہچ پہر مبند باقر من۔ ہلک ءِ نارنج و گوریں کونجانی سرپ ءِ حیراتاں۔ واہ، واہ۔ وش نیاتکاں گوں نیاد، گپ و رپ ءِ حیراتاں۔ شکلیں دانک و تئی درجیں دپ ءِ حیراتاں۔ واہ، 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 واہ۔ وش نیاتکاں گوں نیاد و گپ و رپ ءِ حیراتاں۔ شکلیں دانک و تئی درجیں دپ ءِ حیراتاں۔ واہ۔ ایش ات مئے ورنائیں شاعر واجہ باقر علی شاکر کہ واجہ وتی پربند مارا مئے اشکنوکاں اشکنائینتاں۔ نوں ما دزبندی کناں واجہ نذیر احمد صوفی ءَ گوں کہ واجہ وتی پربنداں دیوان ءِ دیما پیش بکن۔ واجہ نذیر احمد صوفی۔ ڈرامہ زبان غزلے پیش انت۔ ارشاد واجہ۔ نسیلیت و نبیت گوں من رضا دوست۔ نسیلیت و نبیت گوں من رضا دوست۔ نبی گوں من رضا دوست، چہ پیما بیت منی درد ءِ دوا دوست۔ واہ، واہ، واہ۔ نسیلیت و نبی گوں من رضا دوست، چہ پیما بیت منی درد ءِ دوا دوست۔ واہ۔ بداں جوریں منزانی باپرینتگ۔ بداں جوریں منزانی باپرینتگ۔ بداں جوریں منزانی باپرینتگ، ندنتیں رو منا پیش ءِ وڑا دوست۔ واہ، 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 باز جوان۔ تہار دیمی مروچاں کیت منیگا۔ تہار دیمی؟ تہار دیمی مروچاں کیت منیگا، دلا جزموں منا دنتیں دگا دوست۔ آہا، واہ، واہ۔ نکت بیلاں وتارا من سزاوار۔ نکت بیلاں وتارا۔ نکت بیلاں وتارا من سزاوار، اگن بوتیں من نیادیاں بہا دوست۔ آہا، واہ، واہ، ہمشی جو پدا بوش۔ نکت بیلاں وتارا من سزاوار۔ نکت بیلاں وتارا سزاوار، اگن بوتیں من نیادیاں بہا دوست۔ واہ، واہ۔ کئے انت کہ آ منی دردان ماریت۔ واہ۔ کئے انت کہ آ منی دردان ماریت، نگنداں من ادا چوشیں ہدا دوست۔ واہ، واہ، واہ۔ کننت تئی چارگا روچے چطور شم۔ کناں تئی چارگا۔ کناں تئی چارگا روچے چطور شم، نماز عشق نبی ہچبر قضا دوست۔ باز جوان۔ واہ، واہ۔ کننت تئی چارگا روچے چطور شم، کننت تئی چارگا روچے چطور شم، نماز عشق نبی ہچبر قضا دوست۔ واقعی۔ واہ۔ ببنداں گال و پربند بے مثالیں۔ ببنداں گال و پربند بے ببنداں گال و پربند بے مثالیں، بدے ہر دم منی شوقا ہوا دوست۔ واہ، واہ، واہ۔ کہیاں کپتگ و گاروں گماں تئی۔ کہیاں کپتگ و گاروں گماں تئی۔ کہیاں کپتگ و گاروں گماں تئی، بلے نیست انت ترا ہچی سما دوست۔ واہ، واہ۔ برے زہر و برے وشان گوں من۔ برے زہر و برے وشان گوں من۔ ندارے تو وتا یکیں تبا دوست۔ واہ، واہ۔ واہ۔ مدے سوجا منا تو مہوشانی۔ مدے سوجا منا تو۔ تو مہوشانی، دلے سودا نبی گوں ہر کسا دوست۔ واہ، واہ، واہ۔ ہمشی جو پدا۔ مدے سوجا منا تو مہوشانی۔ مدے سوجا منا تو مہوشانی، دلے سودا نبی گوں ہر کسا دوست۔ واقعی۔ گہیں نامت مبی پولنگ پمیشا۔ گلیں نامت؟ گہیں نامت مبی پولنگ پمیشا، جہانا یل دیاں تئی ہاترا دوست۔ واہ۔ نسیلیت و نبی گوں من رضا دوست، چہ پیما بیت منی درد ءِ دوا دوست۔ واہ، باز جوان۔ واہ، واہ، واہ۔ کناں تئی چارگا روچے چطور شم۔ کناں تئی چارگا روچے چطور شم، نماز عشق نبیت ہچبر قضا دوست۔ باز جوان۔ واہ۔ ایش ات واجہ نذیر احمد صوفی۔ نوں ما واجہ عثمان غریب ءَ گوں دزبندی کناں کہ واجہ وتی پربنداں دیوان دیما پیش بکاں۔ واجہ عثمان غریب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چیا چو گوشے کہ گنوکے من دیستا؟ چیا چو گوشے کہ؟ چیا چو گوشے کہ گنوکے من دیستا؟ گنوکی ءِ بن چہ تئی مہر ءَ بوتا۔ واہ، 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 واہ۔ چیا چو گوشے کہ گنوکے من دیستا، گنوکی ءِ بن چہ تئی مہر ءَ بوتا۔ گنوکی ءِ بن چہ تئی مہر ءَ بوتا۔ مہر ءَ بوتا۔ واہ۔ نیام من میاری، میاری نئیں دل۔ نیام من میاری، میاری نئیں دل، تو ستکا دلانا بکن مہر ءِ جستا۔ واہ، واہ، واہ۔ بجامی بندہ پلا بوت۔ نیام من میاری، میاری نئیں دل، تو ستکا دلانا بکن مہر ءِ جستا۔ واہ، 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 واہ۔ منی واب و آرام دل ءِ بے قراری۔ منی واب و آرام۔ منی واب و آرام دل ءِ بے قراری، مہرجاں بدانی امل چم من سستا۔ واہ، واہ۔ چشیں مہر مداتیں منا دریگتے تو۔ چشیں مہر۔ چشیں مہر مداتیں منا دریگتے تو، منی بزگیں اے دلارا تو برتا۔ واہ، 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 واہ۔ کتا مرچاں ڈالچار عثمان غریب تو۔ کتا مرچاں ڈالچار۔ مرچاں ڈالچار عثمان غریب تو، امل وش نیتکانی گپان زرتا۔ واہ۔ چیا چو گوشے کہ گنوکے من دیستا، گنوکی ءِ بن چہ تئی مہر ءَ بوتا۔ واہ، واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ چیا چو گوشئے کہ گنوکے من دیستا، گنوکی ءِ بن چہ تئی مہرا بوتا۔ ایش ات واجہ عثمان غریب۔ شرپداریں اشکنوکاں، مروچی ما وتی اسٹوڈیو تہا یک شعری دیوانے اڈ داتا کہ اے دیوان تہا مئے ہندی نامداریں شاعراں بہر زرتا۔ چیزے شاعراں وتی پربند مئے دیما پیش کتگ انت و چیزے پش کپتا۔ نوں ما دیمتری شاعر واجہ یار محمد نوک کلاتی ءَ گوں دزبندی کناں کہ واجہ وتی پربنداں مئے دیما پیش بکن۔ واجہ یار محمد نوک کلاتی۔ واجہان، من وتی چمدیست ءِ لہتیں مثال پہ شعری شکل ءَ تیار کتگ، شمئے خدمت ءَ پیش کناں۔ جی واجہ۔ ہمے دنیا ہمک رنگ ءَ، ہمے دنیا ہمک رنگ ءَ یلان من باز برا دیستا۔ ہمے دنیا ہمک ہمے رنگ ءَ؟ دنیا ہمک رنگ ءَ یلان من باز برا دیستا۔ گوراگ پہ سیاہی ءَ گولو من وت پہ کمبرا دیستا۔ واہ، واہ۔ ہمے دگنیا ہمک رنگ ءَ یلان من باز برا دیستا۔ گوراگ پہ سیاہی ءَ گولو من وت پہ کمبرا دیستا۔ واہ۔ وتی بہتا مچارت کہ چو روچا مرچی روژنا انت۔ وتی بہتا۔ وتی بہتا مچارت کہ چو روچا مرچی روژنا انت۔ ہمے روچ من برے ڈنا برے گوں روچگرا دیستا۔ واہ، واہ، واہ۔ وتی بہتا مچارت کہ چو روچا مرچی ڈنا انت۔ چو روچا مرچی روژنا انت۔ ہمے روچ من برے ڈنا برے گوں روچگرا دیستا۔ دیستا۔ جی، واہ۔ مبت گستا پرے گپا لگور کت اے ما تاچینتنت۔ مبت گستا پرے گپا لگور کت اے ما تاچینتنت۔ لگور من ہم پدا روچے گوں زہم و اسپرا دیستا۔ واہ، واہ۔ مبت گستا پرے گپا لگور کت اے ما تاچینتنت۔ لگور من ہم پدا روچے گوں زہم و اسپرا دیستگ۔ جی ہاں۔ مجن تژنان نزورینان ہمے گپ ءَ منا جست کن۔ مجن تژنان نزورینان۔ نزورینان ہمے گپ ءَ منا جست کن۔ تیارین چیرگا روچے نزورین سربرا دیستگ۔ واہ، واہ۔ وقت بدلی ہو جائے۔ واہ۔ ہما گردن شہاریں مرد گرانڈی سینگش وارتنت۔ ہما گردن ہما گردن شہاریں مرد گرانڈی سینگش وارتنت۔ پہ ناکامیں دلے رندا وراک من لجرا دیستگ۔ واہ، واہ، واہ۔ ہما گردن شہاریں مرد گرانڈی سینگش وارتنت۔ پہ ناکامیں دلے رندا وراک من لجرا دیستگ۔ وقت ءَ لعنت ہے، واہ۔ نہنگ و بور سواریں نر۔ نہنگ و بور سواریں نر۔ نہنگ و بور سواریں نر وتی سیاہیں گلا لکان۔ پدا ہتکا دگہ روچے سواری من ہرا دیستگ۔ واہ، واہ، واہ۔ نہنگ و بور سواریں نر وتی سیاہیں گلا لکان۔ پدا ہتکا دگہ روچے سواری من ہرا دیستگ۔ واہ۔ گیابیں کلگ و میتاپ۔ گیابیں کلگ و میتاپ۔ گیابیں کلگ و میتاپ بہارگاہ من نمیرانین۔ ہمے جاگہ پدا وہدے پہ ڈور و ڈنگرا دیستگ۔ واہ، واہ، واہ۔ گیابیں کلگ و میتاپ بہارگاہ من نمیرانین۔ ہمے جاگہ پدا وہدے من ڈور و ڈنگرا دیستگ۔ واہ، واہ، واہ۔ مچنڈینت وتی متکا، مچنڈینت وتی متکا، مرنجینت شما کسا۔ گدا من وت امیریا، امیر چو بزگرا دیستا۔ باز جوان، باز جوان۔ مچنڈینت وتی متکا، مرنجینت شما کسا۔ گدا من وت امیریا، امیر چو بزگرا دیستگ۔ واہ، واہ۔ مبندت پہر منی بیلان، دروچی ہتکگیں دوران۔ بالکل۔ مبندت پہر منی بیلان، دروچی ہتکگیں دوران۔ کلاتانی ہدا بند من پدا بے بندرا دیستگ۔ واہ، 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 واہ۔ ہمے بندہ پدا بوج جا۔ مبندت پہر منی بیلان، دروچی ہتکگیں دوران۔ کلاتانی ہدا بند من پدا بے بندرا دیستگ۔ واہ۔ واجہ آخری بند انت۔ شما گوشاں بدارے شر کہ اے یار محمدی گال انت۔ شما گوشاں بدارت شر کہ اے یار محمدی گال انت۔ گوشیت انچیں مثال من باز دگہ ہم ظاہرا دیستگ۔ واہ، واہ، واہ۔ باز جوان جا، باز جوان، باز جوان۔ مبندت پہر منی بیلاں، دروچی اتکگیں دوراں۔ کلاتانی ہدابند من پدا بے بندرا دیستگ۔ ایش ات واجہ یار محمد نوکلاتی۔ نوں ما دزبندی کناں گوں واجہ ابراہیم عابد ءَ کہ واجہ وتی گفتار ءَ دیوان دیما پیش بکن۔ واجہ ابراہیم عابد۔ بیا واجہ، بیا۔ واجہ غزل عرض ایں۔ ارشاد واجہ۔ ارشاد واجہ۔ میتکیناں چہ برزیں آسمان ءَ۔ میتکیناں چہ برزیں آسمان ءَ۔ میتکیناں چہ برزیں آسمان ءَ، عذاب و درد و دورانی جہان ءَ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میتکیناں چہ برزیں آسمان ءَ، عذاب و درد و دورانی جہان ءَ، دچاریں دل گوں رنجانی بلاہاں۔ دچاریں دل گوں رنجانی بلاہاں۔ دچاریں دل گوں رنجانی بلاہاں، کننت شہمات ہر سہت و دمان ءَ۔ واہ واہ، واہ واہ۔ کہ ٹپوں وش نیاں کوہنیں تنیگا۔ کہ ٹپوں وش نیاں۔ کہ ٹپوں وش نیاں کوہنیں تنیگا، مکش سمبوکیں تیراں چہ کمان ءَ۔ واہ واہ، واہ واہ۔ کہ ٹپوں وش نیاں کوہنیں تنیگا، مکش سمبوکیں تیراں چہ کمان ءَ۔ واہ واہ، واہ واہ۔ پچنت دیما تئی یاتانی دپتر۔ پچنت دیما تئی یاتانی دپتر۔ پچنت دیما تئی یاتانی دپتر، سباہ ءَ انچو کہ واناں قرآن ءَ۔ واہ۔ اے بندہ جب پدا بول۔ پچنت دیما تئی یاتانی دپتر، سباہ ءَ انچو کہ واننت قرآن ءَ۔ واہ، واہ۔ پہ لیلام ءَ گموں تئی شات نہ بنت کہ۔ پہ لیلام ءَ گموں تئی۔ شات نہ بنت کہ، پہ لیلام ءَ گموں تئی شات نہ بنت کہ، منا اے کپتگ انت اے دوست گران ءَ۔ واہ، واہ، واہ۔ پہ لیلام ءَ گموں تئی شات نہ بنت کہ، منا اے کپتگ انت اے دوست گران ءَ۔ واہ، واہ۔ نیاں پنڈوک من مہرے گداہاں۔ نیاں پنڈوک نیاں پنڈوک من مہرے گداہاں، نباں ایکیم پہ لاکوٹ دان ءَ۔ واہ، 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 واہ۔ نیاں پنڈوک من مہرے گداہاں، نباں ایکیم پہ لاکوٹ دان ءَ۔ واہ۔ ہزار منت پہ گپ و تران ءَ ٹہلے۔ ہزار منت پہ ہزار منت پہ گپ و تران ءَ ٹہلے، بیاں عزت درے دانکے زبان ءَ۔ واہ، واہ۔ ہزار منت پہ گپ و تران ءَ ٹہلے، بیاں عزت درے دانکے زبان ءَ۔ کجا تو پازلے بے مٹ عابد۔ کجا تو کجا تو پازلے بے مٹ عابد، کہ ہچی پش نگیتکگ در بیان ءَ۔ واہ، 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 واہ۔ پہ لیلام ءَ غموں تئی شات نہ بنت کہ، پہ لیلام ءَ غموں تئی شات نہ بنت کہ، منا اے کپتگ انت اے دوست گران ءَ۔ اش ات واجہ ابراہیم عابد۔ نوں ما دیوان ءِ گڈسرا وتی کماشیں شاعر واجہ میر عیسیٰ قومی ءَ گوں دزبندی کناں کہ واجہ وتی دریں گفتاراں دیوان ءِ دیما پیش بکن۔ واجہ میر عیسیٰ قومی۔ بیا واجہ بیا۔ اے شعر ءِ عنوان ایں میری ءِ پنو ءِ کلات۔ میری ءِ پنو ءِ کلات۔ جی۔ سسی ءِ وشکوشیں چنال۔ سسی ءِ وشکوشیں چنال۔ بیا منی وشکوشیں چنال، میری ءِ پنو ءِ کلات۔ بیا منی۔ بیا منی وشکوشیں چنال، میری ءِ پنو ءِ کلات۔ واہ، واہ۔ تئی دور باری نوں کج انت؟ تئی دور باری نوں کج انت؟ تئی دور باری نوں کج انت؟ گوں پنو ءَ یکجا شتگ؟ واہ، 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 واہ۔ من جست کتوں، تئی دور باری نوں کج انت؟ گوں پنو ءَ یکجا شتگ؟ واہ۔ یا کہ پدا پش کپتگ انت؟ یا کہ پدا پش کپتگ انت۔ پش کپتگ انت یا کہ سوار انت رشتگ انت۔ واہ، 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 واہ۔ تئی دور باری نوں کج انت؟ گوں پنو ءَ یکجا شتگ؟ یا کہ پدا پش کپتگ انت، یا کہ سوار انت رشتگ انت۔ واہ، واہ۔ بیا وشدلیں حالے بدے۔ بیا وشدلیں۔ بیا منا وشدلیں حالے بدے، مستاگ وتی ءَ اچ من بگر۔ واہ، واہ، واہ۔ بیا منا وشدلیں حالے بدے، مستاگ وتی اچ من بگر۔ اے کیا ترا ڈیرینتگاں؟ کیا ترا ڈیرینتگاں تو ہشت من بنا دور داتگاں؟ واہ، واہ۔ کیا ترا ڈیرینتگاں، ہشت من بنا دور داتگاں؟ واہ، واہ۔ منا جواب دنت میری ءِ کلات۔ بازیں منا جستا مکن۔ بازیں منا جستا مکن۔ بازیں منا جستا مکن، منی وابیں دلا آگاہ مکن۔ آہ، آہ، واہ، واہ۔ بازیں منا جستا مکن، منی وابیں دلا آگاہ مکن۔ واہ، واہ۔ آ دور باری پنو ءَ گوں سسی ءَ یکجا شت۔ آہ، واہ، واہ، واہ۔ وابے منا جستا مکاں، منی وابے دلا آگاہ مکاں۔ آ دور باری پنوے گوں سستیا یکجا شتنت۔ پنو منی چمے چراگ، پنو منی چمے چراگ، سسی منی زردے مراد۔ پنو منی چمے چراگ، سسی منی زردے مراد۔ نیست منا دنیا پکار۔ نیست منا دنیا پکار۔ قومی ترا گوں من چہ کار؟ قومی ترا گوں من؟ قومی ترا گوں من چہ کار؟ نیست منا دنیا پکار۔ قومی ترا گوں من چہ کار؟ دشمن منی استن ہزار۔ دشمن منی؟ دشمن منی استن ہزار۔ دیما مرو وتی شہرا بلا۔ واہ، واہ، واہ۔ شے نقلا ترا دے۔ واہ، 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 واہ۔ پنو منی چمے چراگ، سسی منی زردے مراد، نیست انت منا دنیا پکار، قومی ترا گوں من چہ کار۔ ایش ات مئے شعری دیوان ءِ گڈسری شاعر، مئے کماشیں شاعر واجہ میر عیسیٰ قومی کہ واجہ وتی دریں پربند مئے دیوان ءِ دیما پیش کتاں۔ شرفدار اشکنوکاں، مرچی ما وتی اسٹوڈیو ءِ تہا یک شعری دیوانے اڈ داتگ ات کہ اے دیوان ءِ تہا واجہ میر عیسیٰ قومی، واجہ ابراہیم عابد، واجہ یار محمد نوک کلاتی، واجہ عثمان غریب، واجہ نذیر احمد صوفی، واجہ باقر علی شاکر، واجہ حیات شوکت، واجہ یاسین سوز و شمئے کستر عاقل بابا بہر زرت۔ نوں مئے اے شعری دیوان ہمدا وتی آسرا رست۔